السلام عليكم، شلونكم شباب؟ عساكم بخير. رجعت لكم فيديو جديد. هذا الفيديو راح اعلمكم شلون تنزلون ماينكرافت ال PC على الجوال. طبعا نزلت عنها فيديو اغلبكم شافه. المهم، قبل ما يبدا المقطع لا تنسى تضغط زر ال like وتشترك بالقناة اذا انت مو مشترك. واذا صعد هذا المقطع راح انزلكم حلقة شرح الاعدادات و let's go. أول شي تروح على متجر بلاي، بعدها تبحث عن تطبيق بوجاف launcher، راح يطلع لك هذا التطبيق، تثبته. بعد ما تثبته تضغط فتح، راح تطلع لك ذي الواجهة. تضغط هنا، بعد ما تضغط هنا راح يطلع لك add account، تضغط عليها وتضغط على ثاني وحدة وتخلي اسم الحساب وتضغط هاي ونضاف عندك الحساب. بعدها تروح على هذا السهم وتضغط على الزائد وراح يطلع لك ذن الخانات. ما عليك بالخانات كلها، عليك بالخانة الثانية. تضغط على select وإصدار نهائي وتختار الإصدار اللي يعجبك، بس أنصحكم بإصدار 1.12.2، إصدار ما بي lag وإصدار كامل، وأغلب المودات صارت لهذا الإصدار وبقت يمكم. بعد ما تختار الإصدار تضغط على حفظ وتضغط على بدء اللعب، تنتظر حتى يحمل الإصدار. بعد ما يتحمل عندك الإصدار راح تدخل معك اللعبة، وأخليكم مع التجربة. أتمنى عجبكم الشرح وهذا مقطعنا بشكل كامل. إذا عجبكم اضغطوا زر like واشتركوا بالقناة، وأشوفكم بالفيديو الجاي و bye.